فقال علي لأبي يا رسول الله أخبر ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام اللهم صل على محمد وعلى محمد إذا والله حسنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا وفيهم محموم إلا فرج الله همه ولا مغموم إلا وكشف الله همه ولا طالب حاجة إلا وكذل الله حاجة. فقال علي عليه السلام صلوات الله عليه إذن بالله كنا وسعدنا وكذلك شيعتنا وفاض وسعد في الدنيا والآخرة ورب الكعبة صلوات الله عليه. اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم بجاه محمد وعلي وفاطمة الزهراء سلام الله عليها والحسن والحسين وأولاده المعصومين عليهم السلام. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة قبر الحسين عليه السلام وشفاعته يوم الخروج. یا لواسط محمد و آل محمد دین جو توز مندہ بانی آن مجلس دی محنت ہر چکر جاتا اپنی بارگاہ اچھ قبول فرما چودہ دین جو توز مندہ چھ صدقہ چھو مومین و مومنات دور نزدیک تو چل کے اس مقدس مقامات پر رائے نعمت قدم قدم دی عبادت شمار فرما واسطہ چودہ دین جو توز مندہ جنہ لوگاں نے مجلس پاک اچھ حصہ پائے یا لنگر میاد پکایا یا کچھ یو بھی دیتی ہے چودہ دی عظمت دا صدقہ انہاں نوں اجر عظیم عطا فرما جنہاں لوگاں نے مجلس پاک دے وچ خرچ کیتا ہے انہاں گھراں تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما انہاں دے مرحومین دے درجات نوں عالی فرما حاضرین دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما حاضرین دی تمام نیک حاجات نوں پورا فرما حاضرین دے رزق بخش وچ اضافہ فرما واسطہ بیمار کربلا دا بیماراں نوں شفا عطا فرما مولا تیری ذات بہتر جان دی اگر کوئی حاضرین جو بیمار ہے اس نو جلد از جلد صحت عطا فرما واسطہ محمد و آل محمد عزت و مند بانیان مجلس بھائی محسن علی گڈو شاہ سمیع اللہ اور بھی جنہاں نے خرچ کیتا ہے مولا سائن دی عزت و مند صدقہ و موضوع سائن اپنی بارگاہ اس قبول فرمائے جیڑی اپنے پیو دے دربار اس کھلو کے چار گھنٹے کھلوون تو بعد سجا ہاتھ بٹے پتر دے سر تے رکھ کے کھبا چھوٹے پتر دے سر تے رکھ کے پندرے پردے دے اندروں رو رو کے آدھے کھڑی آئی چاچا سلمان کا نواب میں تھک گئی ہوں سائن قبول فرمائے تمام مومنین و مومنات جڑے دور نزدیک تو اس مقدس جات ڈر آئے ہو اپنی نیک حاجات لے کے آئے ہو وہ موزمہ سائن دا صدقہ پیشی سے جیگر دے لٹی ہوئی سائن دا صدقہ جڑی سڑے ہوئے خیمیاں دے آج اس کھلو کے یتیم دھیاں دیاں زخمی سرہ تے ہاتھ رکھ کے رو رو کے دامی دی دیگر نو آدھی چڑی آئی نانا محمد اپنے امتیاں نو آپ کو ساڑیاں چادرہ کے نالو کر آئے سائن دھنی تمام نے خاجات پوری فرمائے سلوات پر محمد و آل محمد صلی اللہ محمد و آل بس ایک جملہ مسائب دا نات زینب آئی
14 سال ہو گئے ازادار ودیا کے ام المسائب ادا اس ویلے ہائے تک چڑھنے بہت وڈی عبادت امام حسین جی ساڈے تے راضی ہو گئے آخر کیوں آ دیکھتے ہیں ام المسائب وجہ کیا ہے بس 2 منٹ دے وچ مسائب دے دکھ پڑ سا اج چند سال دی عمر آئی تے نانے تے حضیان دی تہمت حسین دی ساری زندگی بابا جی دکھاں دی گزری ہے نانے تے حضیان دی تہمت اجے درد نہیں بھولیا جو ماں دربار تو جھلکاں جھل کے واپس والا ہی اجے ماں دی مرہم پٹی کردی ودی جائے جو موئے بھرا دے جنازے تے تیر لگے مٹی تے بہ کے روان والے لوکاں او 70 تیر آ اتنا وقت کیوں لگا ہے اتنی دیر کیوں لگی ہے علماء دے مزہ ایک ہوئی دیر اس کو زیادہ لگی ہے جو 20 تا 70 ہاتھ وقت زیادہ اس کو لگ گئے جو پیراں دیا نوکاں مڑیاں ہویاں تے کڈن والیاں بہڑا اجر کو اللہ اجر جڑے رو پئے ہو جڑا روون والے روندے تے سیوا امام دعا دے تے مولا انہاں دے سلامتی نزول فرما کہ ساڈے امر رو زندہ پہ کر دین اجے بیاد جناب پیر نہ بھولے مولا شیطان لے آو 28 رجب دا دین چلے آئے کول آ کے اج اماں دی جائی میں وطن پہ چھڑدا آدھی کھڑی ہے وطن نہیں آپ نے کیوں چھڑے دے پتہ نہیں بھیڑ نو کیڑا جواب دیتا سو بھیڑا نو نال لے کے ٹر پئے آج تو حج دا دیاں ہر کوئی حج دی تیاری پہ کردا رو رو کے آدھے لمبا دی جائی میں حج کوئی نہیں کرنا پھر آدھے پاس دے کے رو رو کے آدھے او میرا منال عاشق ویر او میرا سنت ابراہیمی دا پابند ویر ہر کوئی جو حج پہ کرتا ہے ایسا کوئی نہیں پڑھنا پتہ نہیں بھیڑ نو کیڑا جواب دیتے میرے چھین اللہ گواہ بس علماء ہی تھے مسلمان حج کرتے رہے حسین حج میں بچاون دی خاطر ٹر پئے بس فرق اتنا ہے حج کرنے سے حج بچاون دی فرق اتنا ہے حج کرن واسطے منا آباد کرنا پوندا ہے حج بچاون واسطے کربلا دا جنگل حج کرن واسطے دو ان سیتیاں چادراں دا احرام بننا پوندا ہے حج بچاون دے واسطے ماں دی چادر قربان کرنی پوندی ہے حج کرن واسطے جانوراں دی قربانی حج بچاون واسطے اکبر و قاسم دی قربانی روڑا لے آو حسین بھیڑی نال لے کے ٹر پئے بس بالکل وے دے قریباں کربلا پہنچے 7 گھڑی چلے آ اجے 7 گھڑی نہیں بھولیا روڑا لے آو جتا دی رات آ گئی موت دا بازار گرم ہویا بس دیر مصیبت والے پاس رہے میرے بھائی بھائی کو احترام آ گئے ممبر نہ دے حوالے کرن لگا بالکل ایک مہین پڑھ کے ممبر انہاں دے حوالے پہ کرتا بس ذہن مصیب والے پاس سے رہے اے 7 گھڑی نہیں بھولیا نہیں نہیں جو دھمبی والے شہزادہ علی اکبر آکھے اللہ ہوا اکبر اے پہلی اعلان ہے تا کوئی بچہ اعلان پڑھے نا پہلی بار تے ماں وی خوش ہونی ہے بہن ہی گھر دے کم کاج کرنی ہے تے خوش ہونی ہے میرے ممبر دی قسم ہے کوئی عجیب اذان آئی جو اکبر آکھے اللہ اکبر ماں کریا دے بند کرو قران میرا اکبر نہ ہوے دا مہمان اکبر دا ٹرنا بہت اوکھا اجے اکبر دی اذان نہیں بھلی دا دادی دڑیا علی اکبر کفن پا کے آیا دے اما میدان دی سلام پہلا شہید علی اکبر جندے ٹرن تے علی دی اندیاں پتھراں دا ماتم کیتے اللہ گواہ اے اکبر دا ٹرنا نہیں بھلیا ہن محمد ٹرن قاسم ٹرن اللہ جان دے محمد ٹرن جدا کوئی شہید ٹریا بڑی سے نال جا کے وین کر دی گئی اکبر ٹریا بڑی سے نال کہے وا اکبر محمد ٹریا فرمائے وا محمد قاسم ٹریا کرو رو کیا دی وا قاسم لاگے دے بعد جس ولے ام البنین دے لالا کھے علی دی اڈھیاں میرا آخری سلام حق کا بندا سا کیا وا وا سا میں نو منبر دی کل سمے لتا تھا وا وا سا اے دعا با سا کھے میں ٹریا وے نا پردے دارا نو اکٹھا کر کے رو رو کے پیا دے واحد پتہ نہیں کیا راز رو رو کے دیا ہائیو میں جب گرگا اللہ دعا ہے اللہ دا پسندیدہ دین ہے تو فقط اسلام ہے لوگ اسلام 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 دی رٹ رہی کھتے ہیں میں انہوں لوگوں کو پوچھنا چاہنا ہوں اسلام کیڑی چیز ہے جس نو تو اسلام آدھا ہے او کیڑی عمارت کا نام ہے جس نو تو اسلام آدھا ہے او کیڑے ڈھانچے کا نام ہے جس نو تو اسلام آدھا ہے آو میں تنو دسا اسلام کیا چیز ہے اسلام ایک وجود و عطا ودود ہے
اسلام ایک جود و عطا رسول ہے، کردار باطن ہی تو دین رسول ہے۔ ناراضگی نہ ہو تو کہتا ہوں بے دھڑک نسرا کی کائنات میں یہ بھی رسول ہے، سلوات محمد ارتجا نبی کی نکتر علی کی دو جا خدا کا ناطق کلام تو ہے، آیا نبی کی نکتر علی کی دو جا خدا کا ناطق کلام تو ہے، ایک انبیاء کیا سب انبیاء سے بلند تر ایک مقام تو ہے، تو نہ ہوتی بتا نہ سکتا کوئی مسائل کبھی نثار کو، تمام دنیا کی عورتوں میں رسول تو ہے، امام تو ہے۔ آخری گل، آخری گل، یہ وڈی سائن کی شان پیش کی ہے، چھوٹی سائن کا تعارف کرانا چاہنا، کیڑی بھی سائن، ملکہ اسلام، خطیبہ اسلام، مبلغہ اسلام، علی جی علی بھی، عباس جی عباس، ذہن سے سجاد ادھر تمن پھٹی آئے، تعارف کرا، تعارف کرا رہے حضرات، آج دریا اسلام کا سر آیا ہے، تسکین ہے زینب آئے، اسلام کا سرمایہ ہے تسکین ہے زینب، ایمان کا سلجھا ہوا آئین ہے زینب۔